يقول يلا دخيلك كلهم صاروا أحباب، تب الزمن ما هو لهالناس تبه، لو جيت تحسب ما لقيته بالأقراب، مجموع الأعداء أكثر من الأحبة، أنا وأنت في قلوبنا عتاب، لكن بعض أيامنا مستتبة، نخاف نفتح قلبنا ينفتح باب، خاصة القريب ودنا ما نسبه. أنا وأنت في قلوبنا عتاب، لكن بعض أيامنا مستتبة، نخاف نفتح قلبنا ينفتح باب، خاصة القريب ودنا ما نسبه. والله يا بعض المعارف في الأجناب أخلص من قريب النسب في المحبة. والله يا بعض المعارف في الأجناب أخلص من قريب النسب في المحبة. ليه؟ هذا انت ردى ينحسب 100 حساب، ولا القريب لو فعل ما تكبه، ما حد يبي يبتر ذراعه ولو عاب، عمر السفينة ما تعاكس مهبة. ما حد يبي يبتر ذراعه ولو عاب، عمر السفينة ما تعاكس مهبة. لو جيت تقطف من عناقيد الأعناب لابد ما ترمي منه كم حبة، تلقى السبب يوم التمعن في الأسباب، واللي جهل يلقى السبب عند ربه، واللي وطت رجله على جرة الداب تلقاه حرص مشيته ويتنبه، واللي يقول أن البحر سهل كذاب ما ظن يعرفه زين حتى يطبه، واللي يدور مدحته عقب ما شاب ما تنفع الأصر مثل الجلبة، واللي يدور مدحته عقب ما شاب ما تنفعه لا صار مثل الجلبة. أنا أحمد الله مسة البيت نطناب، نثبت ولو زاد الهوى في مهبة، واللي هقيت إني تكاسلت ارتاب، سرعت في كيف الرجال ومشبه، ويطري علي شطر بشرهات وعجاب، يا كليب شب النار، يا كليب شب.